الرحمن الرحيم اللهم صل على محمد في أول كلامنا اللهم صل على محمد في أوسط كلامنا اللهم صل على محمد في آخر كلامنا اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم يا دائم بلا زوال يا قائم بلا فناء يا ميسر بلا بديل يا متكبر انا عبدك الضعيف الذليل المزدهر يا رب الحسين بحق الحسين عليه السلام اشفع صدر الحسين بظهور امام المانع اللهم صل على محمد وعلى محمد بلند صلى الله عليه وسلم میں بندہ رسول تے اللہ کے ایمان والے پڑھو تے میں آنا جیدیاں جیدیاں پڑھ لو اے مرن تو بعد تو اتھے ہی کوئی نہیں پڑھی منا بے ویکھو تو سن مر گئے ہو تے مڑ تواڈے اُتے درود پڑھی گئے اے سیداں تے آیا ہے سید ستے پیو میں تائیں حصہ لب ویندا نے امتی کعبے چ قرآن کھلا پڑے اودی مرضی ہے قبول کرے نہ کرے اس شے نو ایمان کی صلوات پڑھو سنن والے دا پتہ لگے قاضی وسیم پھوڑی پات سیداں نو راضی کھلا کریندا ہے بسم اللہ سے دعا کرے نا انشاءاللہ وقت نہ آویں تینوں حسین دے وے میری دعا ہے یا جے لبندیاں تو منگیندا ہے بس ساری زندگی منگنا پوندا ہے عطا کرن والے تو منگو نہیں تے پننے بدے سڑی سی میں ایک دعا منگنا جڑے میرے تو بعد آمن یا پہلو پڑھ گئے مولا ذکر سارے مجرو ڈھیر حصہ عطا فرما اس خاص مجبوری ہے میرا گھر ہے میں اتنے کو منن مناون چ نہیں آیا میں تو رات ڈاکٹر تو ون ہی نہیں سکیا یعنی وجن آئی وت ان کو اج وت ٹائم لیا دعا کرو مینو تو اگلے دن پیر نہیں رکھنا ہیٹھاں تو میں حسین کان تر پیا وینیا ڈاکٹر دے آکھے مرنے آئی ہے مدینے والے دے آکھے جینے کوئی پھوڑی پات راضی کریندا ہے کوئی ذکر کر کے راضی کریندا ہے کوئی سن کے کریندا ہے حسین ایسی مجبوری دا نا ہے محمد موڈیاں تے چاہ تے راضی کریندا ہے اللہ تے تو راضی ہو ون میں ہو آل محمد دشمن دی ایک خاص نشانی ہے جیندے ہاں لعنت پمدی راندی سوں تے مرن تو بعد اپڑ دی راندی سوں
خدا دی قسم ہے ظالم تے اللہ لعنت کرے دا ہے جس دین اچ ظالم تے لعنت ہی جائز نہ ہوے اس دین دا نام پتہ کی ہو سی یار میں امام دے غلام ایک گل سنو فضائل دی اس اٹھ رکھے ہوئے نا بادشاہ نو کرائے تے دیندا ہی سارا سال جتنا مال کٹھ ہوندا ہی اے پیسے والے گل سنیا ہے جنت مال چنگا ہے خدا گواہ ہے میچے تو ہویا آدم میری تو وقت گل ہی ہور ہویا میں تجدو ہی لئی نہ کائی موری بنا تے لائی رکھنا کہیں غریب نال کہیں یتیم نال کہیں قریبی نال وہ تو دخل ہے کہ دسن کی کئی ضرورت ہے یہ بخت ہیں کوئی رقبہ سہی بنا لیے ادھے کوشش نہیں سے کیتی شام تھی ایک گل کیتی ہے زندگی ودی ہے جی ذکر چ گزرے اور یہ نشانی ہے بھائی میں ویکھ لو دو باری مرن تو بعد ہی وت ذکر کھلا کرے نا وہ بندہ اٹھ کرایہ تے دیندا ہی سارے بندیاں نوں گل پہ سنینا جیڑا مال لبھے امام دی بارگاہ وچ پیش کرے روٹی جوگا رکھے ایک واری آخس وینا تے امام تو پوچھنا سنایو جویں میں زندگی گزار رہا اللہ رسول تے تساں راضی ہو سلوات پڑھ لو بسم اللہ جی تاری پر راہ پہ دسنے جا بان دی جا دیو جا میں تے گل کریں دا میری زبان اگا پیچھے ہون لگ ویندی ہے ہو سکدا ہے تواڈے پاروں کئی چنگی کرن لگا تے بھڑی نکل ونے سارے مینوں کھلار تے مارن نہ لگ ونے میری نیت ٹھیک ہے یار میں امام کول آ گیا یا ابن رسول اللہ میں جی میں خرچ کرے نا ہر شے جو میں سیدہ نو دینا کیا اللہ رسول تو تسا سید میں راضی ہو فرمایا تو ہر شے دینا ہے مگر اللہ ہی ناراض ہے رسول ہی ناراض ہے اسا دی نسل ہی تے اتھے ناراض ہیں مولا میرا جرم فرمایا تو ساڈے ایک دشمن نو زندگی دی دعا کرے نا پھر سنو تو ساڈے ایک دشمن نو مولا کئی نو فرمایا نماز پڑھ کے آنا اللہ اس عباسی بادشاہ دی عمر دراز کر اے جیندا ہے تے مینوں مال لبھدا پیا ہے جو میں امام نو پیش کرے نا فرمایا تو مال دے تے گناہ کرے سے کیوں جو تو ساڈے دشمن نو زندگی دی دعا کرے اساں سیدان دے ایمان رکھنے آئے منن مناون تاں ہوندا ہے جے منیوے تاں منن ہوندا ہے اساں انہاں دے دشمن نال باجی برادری رکھنے آئے سیدان دا کوئی لگدا آوے تے چنگا نہ جانیا دعا ذری طاقتور بندہ ہے تو اٹھی کھلا چاہ پانی پوچھ لیا نام اعمال جتنی نیکی ہوئیاں وہ ختم ہو گئیاں دنیا تے قبر واحد مقام ہے جتھے تینوں اللہ ہی نہیں چھڑاونا با
بدتو واکھے مینو اللہ قبر چھڑا لئی سی پوترو یا نا قبر تیرا امتحان دا مقام ہے اگر تینو کہیں قبر چھڑایا تو اس چھڑا مانا لے دا نا حسین ہے چھوڑ دے سا کوئی نہیں لمبا پڑھنا دو بہن کرنے خاص کر او بندہ مطمئن رہے جن کربلا حسین نو پترا کان پرچایا جن روزے مظلوم چم کے آکھیا ہے تیریاں بھینا دے برکے دار مانے مینو تیرے اس ویلے دار مانے جد تیری جھولی چل اکبر جائے پوتر دے دام مک گئے کیویں بھائنا دے ویدھیاں علی اکبر نو تات الحنک بلائیے ملتان علی و زاکری دی جملے چنا فیرونیت نہیں کرنا چاہتا ایک مظلومیت دسنا چاہنا ساری دنیا دے پڑھے لکھے لوگ آدم حسین علی اکبر نو کربلا چوبوں اوکھا چایا ہے شالہ توانی تے میری پیشی اسے حسین کو لوے تے رلے میں توانے ہوں دیا پچھا ہیں مولا کربلا تو چاہیے او کہاں میں یا بھینا تو اگلی اکبر لئی دیا او کہاں کیویں ہک ایک بھین وانا ہوں ہون مک گیا ہے دے من دے ہو میں ریت سے ون سما بنا ہے کیویں دیاں تو منگے ہو سی حسین کیویں بھائنا نوا دو سی آج نہیں میرے نے میں پہلے دعا آئی پچھلے پڑھنا لیا کان کی تھی بس ایجو کو جو پڑھنا ہے جبانی مجلس سے قبولیت ہو جاوے اور حسین دے بختان دے تعارف ہے دو جھی دے جھن کی دیاں ضربہ مک گئیاں اے سجاد دی غربت ہے جو جین دے ری آئے تے بینی مرین دی رہے مزدور دین و برکہ دے کیا دے میں برکہ دیتا ہے جو اندر راسے خدا دی قسم ہے بندے دیاں لکائیں گے پتر نو موت دا خطروں پہ تو غیر ملکہ تے کھلیں گے تو نالا دن واگوان سعودی عرب ایران عراق واگوان کینیڈا انگلینڈ جیندہ تا ودہ راسے قدائیں مل لیسان تو پتر لکا لئینا ہے میں آنا کوئی مشورہ چدے ویا حسین تو سکینہ لکا لئی نہیں دی ہے نہیں نکلی او یکسی میں مجلس تے آیا یا میلے تے آیا معافی مانگے سارے احباب نو دعا کرے نا شالائی ہو جائی ہم جاوی جو دی اتنی قیمت ہوئے تو اتھو لاؤں جو ترہے نا تا جنت دبوئے تے وڑ دیاں تائیں اوہ ہاں جتا انہوں مطمئن رکھے سارے میرے جو جنگے پڑھنا لے بیٹھا انہوں جو رٹھا ہے مریض بندہ ہے پڑھن دیو اتنی مخلوق کہ جو میری دھی آنکھ رو رہے نا تھی آنکھ کے تو سم مومن ہو میں سرندوانے آلے دی دھیاں تو میرے پیسے ڈھائے گئے میں نے قرائے دے وہ سارے تیار ہو پوسن بی بی کوئی ہور حکم سرندوانے آلے دی دھی مطمئنے جو میں مومن واقعہ نا میرا قرائے ڈھائے گیا ہے او دیسی پتہ محمد دیاں دیاں مطمئن کیوں نہ ہے
اور چھتری شہر ہر کئی وادی آئی میرا پیو علی ہے ایک ایک نوادی آئی میرے نانے دا نام محمد ہے چادر نہیں ہو دیندا میرے غریب نو باغی تن ساڈ کئی گل کرن لگا تھی اچانک میرا اندر مینو آئی انہوں آخ چل سلام ہے تانو کی شانہ لیو کیویں مرداں دیاں پتراں دیاں بھیڑاواں دیاں منت کیتیاں اس نے جلدی نہ کر قاضی دی مجلس ہے مینوں لئی ون تو تے ناشتے کرے سے میں تیری پرو کھڑا نہ آکھی نہیں کریندی نیمو تو ناشتہ کر لے میں برکا پا لینی ہاں بھائی کو مہربانی کرے جلے ہٹے نا مینوں رلا کے آوے پتر مرن جھوٹ بولاں 120 مدینے چ ٹریے کئی نہیں آکھیا حسین جلے ہٹے نا مینو رلائی آویں واہ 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 میں تیری قبر ہلا دیواں مینو پتا تے لگے جو تو رو منا ہے عباس میرا اندر حسل مر ویدہ ہے جلے مومنہ دن باروان جل دیا امت تو بدلے لائے میرا اندر مر ویدہ ہے کی بدلہ لیسی معصومہ دے تماجیہ دا کی بدلہ لیسی جڑی پھپھیاں دے پچھو لک دیا ہی سجاب دے پچھو نائی لک دی تو قدم قدم دیا دیا ہی میں تیرے پچھو لکا مطا تینو مار چھوڑے تاریخ اج لکھی سی بھرا دے پچھو لکی آئی بھرا مری گیا راج رنیا سنی نانکی نگری چھڑے بس بھائی مجلے ری آئی جڑی ہو گئی ایک طرز جو ہے ارمان دسن دی بس ایک بھائی لکھو میری ضرورت نہیں امام حسین گواہ رکھ کے پیا نہ پڑا تا مرند جی آ گیا تو ایک بھائی کی طاقت ہے جی آخو تو کرنا چاہ میری زندان دسے گج
ہر کی بیٹھ کے میری جان بیٹھ کے رونا اللہ ہی عزت دے حسین دا غم نصیب ہو قبر تے روندا آخری وین قبر تے روندا کھڑا سلام بھین وطن پیا وینا ایک واری قبر تو اٹھی کے باہر مینو جی دیا چہرہ وکھا قبر چ نبھدی کیویں پئی آئی قبر جو آدیا سجاد بابے نو کربلا کھیں میری قبر تے کلا وے سکینہ کلا کیوں آوے آدیا ڈرنیاں جتھے میں ستیاں اصغر نہ لایا وے اتھے بہن ہیرا اچھا سکینہ ایک باری قبر تو باہر آخری بیٹھا ایک باری باہر میں ایک زخم لکائی ودا بھائن قبر تو باہر آئیے سجاد کوئی ہو دیا زخم جڑا میں نہیں جان دی سجاد سینے دے بٹن کھولین پیران سینے تو اٹا ہے جے بھائن رکھے تا گوشت کوئی نہ آئی آڈیاں زخمی ہیں آدھا ہر پاچھ میں چوک کے کیوں ٹردا ہے